ألف ألف با با تا تا ثا ثا جيم جيم حا حا خو خو دال دال ذال ذال رو رو زا زا سين سين شين شين صاد صاد ضاد ضاد طا طا ظا ظا عين عين غين غين فا فا قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو ها ها همزة همزة يا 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 يا